مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، مروچی ما گدان ٹی وی ءِ تران مراگش ءَ ہبر کناں بلوچی لبزانک ءِ آزمانکانی سرا، ردانک ءِ سرا۔ ما اے چاراں کہ بلوچی آزمانک یا بلوچی ردانک کہ شما بنداتی دور ءَ چہ بگر تاکہ مروچی 2020 ءَ بزاں ہستیں وہد ءِ دنیا ءِ تہا سپر ءَ گوں چنچو گاماں گوں گون انت، گوں ہما جہل ءُ برز کہ اہتگاں آہانی سبب چیاں؟ بلے بازیں جاگہ کہ ما گنداں کہ بلوچی ردانک ءَ بازیں جاگہاں اوشت ءِ آماچ بوتہ، بلے پدا ہوں دیمروی شتہ اور پدا اوشت ءِ آماچ بوتہ۔ ہمے چست ءُ ایرانی بابت ءَ اور ردانک ءِ ردوم ءِ بابت ءَ اور آزمانکانی تہ ءُ توک ءِ بابت ءَ مروچی مارا سرپدی داں مئے تران مراگش ءِ مہمان ایں واجہ ڈاکٹر نعمت اللہ گچکی صاحب۔ واجہ ڈاکٹر نعمت اللہ گچکی بزاں چہ 1962 ءَ بلوچی لبزانک ءِ تہا گوں شریں وڑے ءَ گون انت، گوں نہ تہنا بلوچی ءَ بلکیں اردو ءُ انگریزی ءِ تہا بازیں تہرانی سرا واجہ ءِ پٹ ءُ لوٹ ہستاں۔ مروچی ما سرپدی زوراں واجہ چہ بلوچی لبزانک ءِ سرا، بلوچی ردانک ءِ سرا، بلوچی آزمانکانی سرا اور ہستیں وہد ءِ لبزانک ءِ دیمروی ءِ سرا۔ منتواراں واجہ ڈاکٹر صاحب کہ شما مروچی آہت مئے دیوان ءَ مارا شرپ دات۔ شما وش بات ئے۔ سلامت بات ئے واجہ۔ ما تئی کتابانی بابت ءَ یا کہ لبزانک ءِ بابت ءَ یا ردانک ءِ بابت ءَ ما کمو رند ءَ گوں تو گپ کناں۔ بلے بندات ءَ یک چیزے من دیما، یک بندات ءَ من یک چیزے دیما ایر کناں کہ اگاں ما بلوچی ردانک ءِ تہا بچاراں، گڑا بلوچی ردانک ءِ تہا مستریں نام کہ بوتگاں، واجہ سید ظہور شاہ ہاشمی، واجہ عبداللہ جان، واجہ صبا دشتیاری کہ آہاں وتی کمنٹس داتگاں بلوچی آزمانکانی سرا اور آزمانک نویسانی سرا، گڑا آیاں تئی بابت ءَ، مطلب، تئی آزمانک اور تئی نبشتان ءَ ساڑاتگ اور تئی آزمانکاں ترا یک شریں آزمانک نویسے بلوچی لبزانک ءِ تہا منتہ اور گوشتہ۔ نوں ما ہمے جست ءَ پہ دومی نیمگ ءَ اگاں ما چاراں، گڑا تو آزمانک ءَ چہ ابید تو سفرنامہ اوں نبشتہ کرتہ، تو مطلب، ببلوگرافی اور زندنامہ اوں نبشتہ کرتہ، تو پٹ ءُ لوٹ اور تاریخ ءِ سرا ہوں کار کرتہ۔ نوں ڈاکٹر صاحب ءِ جند ءَ را کسے جست بکن کہ ڈاکٹر صاحب وت وتارا کجام فیلڈ ءِ، کجام تہر ءِ مردمے سرپد بی؟ باز وش بوتاں۔ تو بنیادی گپے ءَ منا جست کو، ما اگہ بنیادی گپ ءَ ترا بجناں تو منی خیال ءَ ترا وش بلکہ مبی۔ آ ایش انت کہ ما وترا ہچبر یک نویسکارے حساب نہ کرتا۔ چہ بنا من کہ گون کپتگوں ہما وختا آ 62، 63 ءُ چہ آئی ءَ پد ما اولی ہما نبشتہ کارانی تہا بوتگاں کہ آ نیمگا، ہر نیمگا مئے ردانک ءِ حوالے ءَ من گپایاں، نثر ءِ نیمگا، پرچا کہ شاعری تو وتی وخت ءَ چہ بیش باز دیر ءَ چہ مئے شاعری گون انت دنیا ءَ، مئے قوم ءِ جنا رفتار ءَ آیگ ءَ انت گوں قوم ءِ ترقی ءِ رفتار ءَ، لیکن مئے ردانک مارا نہ بوتا۔ تو اے 50 ءُ 60 ءَ ہنچو کہ یک قسمے تو بسمجھ کہ یک حادثہ ئے بو یا مئے خوش قسمتی ءَ یک رسالہ بلوچی ءِ درا اومان ءِ نام ءَ یا آ ہم یک ملائے ءَ در کرتگ ءَ۔ تو ہما رسالہ ءَ مخلوق ءَ را سکین دا کہ وانگ ءُ زانگ بلوچی ءِ تہا بیت، بلوچی ءِ تہا نبشتہ کنے، چاپ کنے، مردم سر باں۔ بلے نوں اے گپ اے ڈول ءَ بو کہ مردم باز ءَ جاہ جت کہ ما نبشتہ کناں۔ تو اولی چون کہ نبشتہ دیما ات، آ کہ استیں 51 ءَ آیا، 1951 ءَ۔ بلے اے یک دانگے ءُ دروشمے کہ کیتیں، اے و سک کسانیں کارے بی، یک ادبی رفتارے ءَ ودی بی دیم ءَ ترقی ءَ دیم ءَ روگ ءِ واسطہ۔ چہ آئی ءَ رند پدا ہر سالے ءَ، 2 سال ءَ، 3 سال ءَ رند یکے درکا۔ پدا اولی بندات، ببخش من گپ ءَ کاٹ کناں۔ اولی بندات ءَ کہ آ نبشتہ کار کیزی بوتگ، اول سر کیزی نبشتہ کرتگ بلوچی ءِ ردانک ءِ تہا؟ یک اول بندات ءَ یک مردے ہست حسن نامے نے۔ جی، جی۔ آئی ءَ نبشتہ کرتگ ات۔ تو پدا یکے ترجمہ بوتگ ات، مئے دگہ سنگتے آئی امیری صاحب ءَ، آ کہ استیں 2-4 سال ءَ رند آ آتکگ ات۔ ہمے ڈول ءَ اتاں کہ انوں مخلوق ءَ درگت ءَ چارتہ کہ یک و دو آں، دگہ گیشتر نہ بوتہ۔ 60 ءَ کہ اتکم گیشتر بوتاں، باز نبشتہ بوتہ۔ و پدا 60 ءَ رند پدا وانگی اے تاک دراتکاں، الس دراتک، دگہ نیمگا کہ استیں بلوچی پدا دیما ات۔ تو اے وقتاں مئے شوق ورناہانی تہا گیشتر، ہمے نثر ءِ نیمگا گیشتر ات۔ تو ما وت کہ استیں ایدا یک لبزانکی دیوانے ٹاہینت، ما وتی حساب ءَ کہ چمے نیمگا کہ اتکگا 62 ءَ 3 ءَ چہ کراچی ءَ، کراچی ءَ بلوچ ما بی ایس او ءِ نام ءَ کہ استیں وتارا آرگنائز کرتگ ات، تو بی ایس او ءِ ساہگ ءَ ما وتی کہ استیں لبزانکی دیوانے پچ کو، تو آئی ءِ کار و چون کارانی دیم دا گیشتر، چون منا دیماش کو کہ تو ایشانی کاراں بکن ایشی ءَ۔ و ما وت کہ استیں یک انچیں جاگہے راہے گپتگ ات کہ آئی ءَ منا وت پہ من گران ات کار ءِ کنگ، ڈاکٹری ءَ من زرتگ ات۔ بلے اے شوق منی ہمدا پیدا بو، اے شوق ءَ را مخلوق ءِ دیما بو، اور اے ہمے شوق ءِ وجہ ءَ من ہم شوق ءَ اتوں۔ تو ہمے دوران ءَ ما نبشتہ کنگ شروع کو۔ نوں یک گپے تو جست کو کہ پدا تئی بنداتی سفر کہ تو نبشتہ کنگ شروع کو، ایش میڈیکل کالج ءَ چی شروع بوتگ یا پیسرا چی بوتگ ات؟ ہاں، ساری ءَ نہ بوتگ۔ جی۔ من کہ کالج ءَ وانگ ءَ اتوں، یک دو سال ہمدا کہ من نوں جہمنند بوتوں، بزاں اولا گردگ ءَ وانگ ءَ چہ اودا بوتوں کوئٹہ، پنجگور ءَ کوئٹہ شتاں، کوئٹہ پدا ادا اتاں، نوں اودا کہ ما ادا اتاں، نوں جہمنند بوتاں کہ ما 5 و 6 سال، 7 سال نوں ما کراچی ءَ ننداں۔ نوں ادا ما کہ استیں اے دگہ کار و دندا و ایکٹیویٹیزانی تہا کپتاں۔ شوق ءَ و پدا شوق ءِ وجہ زمانہ، جی۔ اے زمانہ کجام ات؟ 62 ءَ؟ اے من ترا 62، 3 و 4 ءَ تہ رند۔ ادا نوں اے دا یک چیزے دگہ من ترا گوشیں کہ مئے سکین ءِ تہا آئی ءَ کہ مزنیں کارے کو، ما ہمیز ءِ کار دا۔ آ اش ات کہ ادا یک سیاسی جنزے ہم ہمے دورا پیدا بوتگ ات۔ سیاست ءِ تہا مئے مخلوق ءَ را وتی کہ گپ و آواز اش کہ چست کو، وتی حق و حقوقانی لوٹگ ءِ گپ کہ پاد ات، گڑا گوں حکومت ءَ جنگ و جدلے پیدا بوت و جنجالے پیدا بوت۔ پدا خان کلات ءِ اے چو کمیں ہمے لہتیں سالاں آئی ءَ را کہ استیں چاہیاں کہ چہ حکومت ءَ دور کرت تو بلوچستان ءِ حکومت کہ ختم بوت تو مخلوق ءَ را یک مایوسی ات تو آئی تہا آیاں وتی سیاسی جزے پیدا بوت۔ تو اے بلوچی مئے شوق ءَ سیاست ءَ گوں نزدیکی بوت۔ تو آ وانندہ سنگت مئے ہما کہ آیاں ونتگ ات و افسانے آیاں دیستگ ات، تو ما ہمے کہ گپ جت، نوں ما کہ ادا نشتاں لبزانکی دیوانے ءَ، تو ما ہمے گپ جت کہ ما پدا نثر ءَ را پرچہ دیما مہ براں۔ گڑا نثر دیما ات، لہتیں مردماں ادا چہ شروع کو، لہتیں ءَ چہ مکران ءَ نوشتہ شروع کو، کوئٹہ ءَ پدا شروع بوت۔ تو ایشانی نوں ما ادا کراچی ءَ ادا شروع کرتاں۔ نوں ادا ما باز مردم ءِ نام دیما کہ ہمے نبشتہ کنوکانی۔ بلے ادا یک گپے دلچسپیں ہمیش انت کہ ہر کس ات کہ وانگ ءَ دو سے سال ءَ کہ درکت شو آئی ءَ نبشتہ یلہ دا۔ دو نبشتہ کو، یک افسانہ ای، پدا سہ نبشتہ کو، پدا دیر ءَ نبشتہ نہ کو، پدا کمک کو۔ اے ایشی ءَ کہ آ دگہ ادارہ نیست ات، آئی ءَ کہ ہما وتی شوق ءِ سرا یا وتی آسودگی ءَ چارگ ءَ اتنت تو مخلوق ءَ ہر ڈول ءَ کہ آسودگی رسیت آئی کو۔ تو اے دورا بازیں مردمانی نام کہ یک یک افسانہ اش دات نبشتہ کو، پدا شتن گار بوتاں۔ دو اش نبشتہ کو، پدا گار بوتاں۔ بازار ءَ نزانت مردم ءَ چہ کجا دیم دات و دیما ات۔ بلے یک دگہ مستریں گپ اش کہ مئے یعنی چاپ کنوک و آیان ءَ دیما آروک ہم کس نیست۔ یک و دو رسالے اتاں، یکے سرکاری ءَ، یکے اومان ات شروع ءَ۔ پدا بلوچی ءَ ہمراہ بو۔ گڑا بلے ایش انت کہ آ ڈولا کہ ما لوٹت کہ مئے مردمان کہ آیانی چیزے دیما بہ، آنا موقع نہ رست کہ چاپ کنائینتی بکناں۔ تو ما چونکہ ادا نشتگ اتاں، پدا کوئٹہ نزدیک ءَ اتاں، تو اے چاپ کنوک و چاپ کنائے مئے سنگت اتاں۔ اے ما منی خیال گوشی ہمے دوران ءَ اے مئے بازیں سنگتاں نبشتہ شروع کت و من گوں ہمیشاں گون کپتوں۔ بلے نیام ءَ منی کہ سیاسی دورے ات و آئی انچو کہ گو کم و بازیں شوق آ نیمگا دلگوش شو۔ پدا وانگ میڈیکل ءِ سخت ات پہ مئے واسطہ و پدا ما دور و گسا ڈن و خرچ، چنے و خرچے واسطہ مارا کار کنگ کپت، وتی خرچ پورا کنگی ات۔ تو مئے دلگوش یک نیمگے ءَ بوتے نہ کو، ما وتی ءَ گوشیں کہ ما ہمے ڈولا کہ گون ٹک ٹک ءَ کم کم ءَ ما وتی افسانہ ءَ داشت نبشتہ کو۔ و پدا نیام ءَ ما یلہ دا، پدا نبشتہ کو، پدا یلہ دا۔ و بے من نوں حقیقت ءَ انچو کہ من ترا گوں، من وت ایشرا انکا وتی نبشتہ ءَ را وزن نہ دا۔ بلے منی سنگتاں کہ اے دیما آ دیما چارت، آیاں باز انچیں است کہ آیاں پسند نہ آیاں، وتی ناپسندیدگی ہم ذکر کو کہ تو شریں افسانہ نہ زانے، تو نبشتہ نہ کنے، لیکن ہر کسی سرا اے تنقید و اے چونکہ ما آرا گوشاں، گدار کہ چارگ ءَ و تپاسگ ءَ و ایشی ءِ بارہ ءَ گپ و تران شروع کہ نوں ہر کسی زانت گیشتر بو۔ تو من بلے یک گپے منی گون بو کہ من گوں ما کاروان ءَ گون ترتگوں تا مروچی۔ آ روچا بگرے 60 ءِ زمانگ ءَ۔ 2، 3 و 4 ءَ بگرے تا مروچی کہ استیں چرا نبشتہ کنوکاں یکے باز کم آں۔ دو سے بلکہ دگہ بباں، بلے آ دگہ کہ پش کپتگاں، آیانا کہ آ وتی کاروان ءَ نبشتہ کارانی ءَ گون ءَ یا من بوتگاں، من وترا نبشتہ جی، و باز نبشتہ من، جی۔ یکے وش کہ ہمے گپ ءَ من وترا گوشاں کہ تو بنداتی 60 ءِ زمانگ ءَ چہ بگر تنیسی تک گون ءَ گوں تئی یک مزنیں ایکسپیرینسے است، تو مطلب بازیں وہدانی و سرد و گرم اوں دیستگاں، ادارہانی جند ءِ ایشانی۔ دومی من ترا اے جست کناں کہ تئی ہمے ایکسپیرینس ءِ مطابق ءَ اور ہنونی زمانگ ءَ تو چے گوشے کہ 60 ءِ زمانگ ءَ چہ بگر تاکہ روچ مروچی بلوچی نثر ءِ دیمروی کجام گاماں شتہ ءُ چنچو دیمروی کرتہ؟ من ءَ سکیں مزنیں دلبڈی یے رستہ۔ آ ہمے نوکیں دور ءَ، مروچی ئیں دور ءَ کہ ما نشتگاں، بلے ایشی ءَ 1 سالے، 2 سال، 4 سال ساری ءَ چہ من گندگا اوں کہ یک مزنیں دلچسپی ءُ نوکیں شوقے مخلوق ءِ دل ءَ، ورناہانی دل ءَ کپتہ نثر ءِ نبشتہ کنگ ءِ۔ تو نثر ءِ تہا گیشتر آیانی دلگوش مخلوق ءِ بوتہ پہ افسانے ءِ نبشتہ کنگ ءَ، قصہ ءِ نبشتہ کنگ ءَ۔ بلے مخلوق ءَ نبشتہ کنگ شروع کرتہ وتی، آ ڈول ءَ کہ من گندگا اوں 60 ءَ آ بندات ات، آ حساب ءَ سک شر ات، تیز ات، بلے چو تیز نہ ات و پدا ایش ات کہ رندترا پدا مخلوق ءِ شوق کمتر بوان بوت و اولی نسل دیما ریان بوتاں، پشت ءِ کمی ءَ واپسی آیگ ءَ اتاں، لیکن وانگ و زانگ بلوچی ءِ کم نہ بو، گیشتر بوان بو۔ تو مروچی مزنیں لیولے ءَ من ترا گوشیں کہ مئے کرا شریں افسانہ نویس، شریں کہ استیں نثر نگار و شریں ڈرامہ نبشتہ کنوک، بلے گیشتر افسانہ ءِ باز مردم مرچی ہستاں، تحقیق ہم کنگا اے سرا، پی ایچ ڈی و دگہ ایم فل آنی تہ استاں۔ دیما ایم فل ڈولیں چیز کہ آ وتی ترقی، وتی وانگ ءِ حساب ءَ دیما کنگا یاں، بلوچی ءِ تہا باز جوانیں نبشتہ کناں، بلوچی ءِ سرا وانگا یاں، تحقیق کنگا یاں، یونیورسٹی ءَ وانینگ بوگا یاں، تو مئے دو سے یونیورسٹی بوتگ انت نوں۔ و آیانی تہا ایشانی بنیاد ہستیں، اکیڈیمی مئے بازیں پچ بوتگاں۔ تو نبشتہ کنوک نوں سک باز آں، آئی حساب ءَ تو بچارے سک باز آں۔ منی گوشگ ءِ آ وخت ءَ ایش کہ ہما کہ یک درچ ءَ گون بوتگاں، پشت نہ کپتگاں، یلہ دیان بوتگاں، تو نوکیں آیان بوتگ۔ تو مروچی باز انت، مروچی سک باز انت، مئے دل سک وش انت، ما یک نیاں۔ ما وترا یک کسانیں ہما وتی چنے شوق ءِ پہناد ءَ گون بوتگوں، ما وترا مین اسٹریم ءَ تصور نہ کرتا، لیکن اے واجہانی لہتینانی تو کہ نام گے، ما نزانی چونی ءَ ایشاں منا پسند کرتا، منی واقعی ایشاں منا، منی دل بڈی باز داتا، ایشانی نبشتہ من چہ دیما دگہ پیما بل کہ ظہور ہاشمی ءَ منی کم ملاقات بوتا، منی اولی نوک منی سرا ہمے یک و دو سے منی افسانہ نبشتہ بوتا، آئی ءِ نظر ءَ گوستگاں، آئی ءَ ونتگاں، تو آئی ءَ ایشانی سرا وتی کہ گپ جتا، آئی ءَ منی دل وش بوتا، ما دیما اتکگاں۔ پدا واجہ عبداللہ جان ءَ ما سک ساری ءَ نزیک ءَ بوتگاں، پدا نزیک ءَ بوتگاں، آ پدا یونیورسٹی بلوچستان ءَ آئی ءَ بلوچی وانینتا۔ ادا آیانی صحبت مئے سنگتی ہست بوتا، رہگ و آیگ بوتا، ادا ما ہمدا گپ و تران مئے باز بوتا کہ شما اودا یونیورسٹی ءِ تہا ڈنا۔ تو منی خیال ءَ کہ آئی ءَ ہم من کہ آئی نبشتہ دراتکگاں، تو من باز وش بوتگاں کہ آئی منا دیما ساڑاتا، منا دیما پکپ کرتا۔ و رندترا باز دیرا رند ما سنگت کہ استیں اے یونیورسٹی ءَ کہ مئے اتکگ ات صبا دشتیاری، اے تو گنوکے ءَ پہ وانگ ءَ بلوچی ءَ، پہ بلوچی قوم ءَ، پہ بلوچی راج ءَ، آئی ءِ بلوچی سیاسی جز ءَ، آئی ءِ ذہن ءَ را بازیں چیزے ءَ سوار ات۔ و ادب و آئی ءِ اولی چیز ات۔ بالکل۔ وت چنی ات، وانندہ ات، ونتے نہ کہ مئے ڈولا ما و زبان نہ ونتگ اتاں، اے زبان ونتگ اتاں، اے دگہ زبان فارسی، عربی، دگہ۔ تو آئی ءَ اے چو گنوکی ءَ چو یک مزنیں ڈولی ءَ وتی داشتگ ات و یک مزنیں زانتکارے جوڑ بوت۔ آ مئے کستیں یک مزنیں پیڑھی یے ٹوہیں مروچی مئے ادب ءِ تہا کہ آ گندگ بیت، آ رفتہ ءَ زوت آئی روچ کم کرتاں حالاتانی حساب ءَ۔ تو منی دل، آئی ءَ ہم منی سرا نبشتہ کرتہ، منی بارہ ءَ یک دو نبشتہ کرتہ، گوں من نشتہ تران کرتہ، گپ تران ما باز کرتہ، لیکن من چارتہ کہ من نزانی پرچا آئی منی نبشتہ نہ دوست داشتہ و کہ من نبشتہ کرتہ وتی منی کتابی ءَ یکے دیم چنا پیشگال ءَ۔ تئی چونکہ فیلڈ گیشتر ہمے آزمانکانی، من ترا اے جست ءَ شر کناں دیمتر وتی کتاب ءَ ایشانی سر ءَ۔ نوں آزمانک ءِ کنٹریبیوشن پہ چاگرد ءِ بدلی ءِ ہاتر ءَ چی انت تئی خیال ءَ؟ مطلب بچا آزمانک و یک چیزے، آ یک آدینکے تئی زند ءِ، تئی چاگرد ءِ، تئی وتی جند ءِ زند و نند و زردگ و ورگ و چرگ و ایشی ءِ ہمیش اور پدا تئی چاگرد ءَ ہرچی کہ بوگا ایں، آئی ءِ مردمان وتی حالاتاں، آئی ءِ چا سیاسی ہم اتکناں، غیر سیاسی ہم کایاں۔ تو آ دیما کایاں۔ نوں ہما نبشتہ کنوکانی وتی موج انت دل ءِ کہ آ کجام نیمگ ءَ گیشتر آیانی دلگوش بوتا تو آہاں نبشتہ کرتا۔ تو مئے نبشتہ گیشتر کوشش ایش مئے بوتگاں کہ ما چو ترقی پسند کہ ادا گوشگ بی نبشتہ کارانی تہا ہمے ڈولیں شکلے ءَ ما اثر بوتا اور ما نبشتہ کرتا اور گیشتر قومی اور راجی اور غریبی چنا رنگ ءَ را پیش دارگ ءَ تو ہمے ڈولیں گپ مئے چنے تھا باز ہستا افسانہانی تہا۔ تو منی دل گوشی کہ پہ دگہ چیز کہ ایشی ءِ تہا صنف کایاں، آ کم بوتگاں اور گیشتر صرف ہما کہ شارٹ سٹوری کہ گوشاں انگریزی ءَ یا افسانہ ءَ گوشنت، اردو والا ءَ گوشاں۔ جی۔ ہمیشی وجہ چی ہیں؟ ہمیشہ کہ تو گوشگا کہ بلوچی مطلب لبزانک زند ءِ آدینکیں یا چاگرد وتی سوسائٹی عکاسی کن یا کہ رائٹر وتی گوشگ بی کہ وتی سماج ءِ چاگرد ءِ چوش لیبارٹری ہیں، بزاں بیماری و گندگی و نزوریاں ڈائگنوز کن۔ گڑا اگاں ما بلوچی ادب ءَ بچاراں، گڑا بلوچی ادب ءِ تہا بازیں تہرانی سر کار نہ بوتا۔ چونکہ تو گوشے کہ سیاسی ادب ءِ سرا یا نفسیاتی تب زانتی ءِ سرا نہ بوتا، مذہبی و چاگردی ءِ سرا نہ بوتا۔ گوشگ ءِ مطلب ایش کہ بازیں تہرانی سر نہ بوتا، یکے رندگیری ءِ سسٹم کہ چلگ ءَ ہمائی سرا ایں۔ ایشی وجہ چی بوت کرت کناں تئی خیال ءَ؟ وجہ ایش انت کہ ما وت وانگ ءِ مئے چن حد محدود بوتگاں، مئے جند ءِ وانگ ءِ حد محدود بوتگاں۔ و ما باز مردماں ہما وت پدگیری ہم کرتا، گپ ایش انت۔ ما گیشتر کہ استیں، ما پدگیری کئی کرتا، ما کہ استیں ہما افسانہ نبشتہ کنوکانی کہ افسانہ دیما اتکگاں، ما ہمایانا زرتا، ہمایانی پدا ما روانہ بوتگاں۔ تو آ ہما ڈولا کہ آ شکل و رنگ و ٹرینڈ آیانی بوتا، مئے افسانہ انتہا ما ہما آتا۔ و پدا دومی ایش انت کہ مئے غریبی و غربت ءِ پیش دارگ ءَ بوتگ۔ نوں گپ ایش انت کہ بازیں چیز کایاں سوسائٹی ءِ تہا، مزنیں سوسائٹی ءَ گا، کستریں سوسائٹی ءَ گا، اودا بلکہ مئے جند ءِ نند و نیاد و مئے کچ و قیاس نہ بوتگ کہ ما آ سوسائٹی ءَ سرپد بباں، جوانی ءَ آئی ءَ نوشتہ بکناں۔ جہل ءَ گا ما بوتگاں، ما غریب تر بوتگاں، ما ہمے گیشتر جہل ءِ سوسائٹی ءِ چنا گپاں مئے نوشتہ کار نوشتہ کناں وتی کسانیں مسئلہ و کسانیں لوگی گپ و کسانیں ڈولے نہ بوتگاں۔ چو مزنیں ڈولے ءَ بازاں مردم نوشتہ کنوک ہستاں، لیکن نام دگہ بازاں۔ تو آیانی نام ءِ گرگ ءَ وقت دگہ لوٹی درکار انت، بلے منی جند ءِ دل گوشی کہ ما آدگہ صنف کا باز کم انت کہ پش کپتگاں۔ مثلاً ایش انت کہ تو ما ایشی ءَ بگوشن کہ یکے ایشی ءِ تہا نبشتہ ءِ تہا آئی صنفانی تہا یکے کہ سفر حال۔ سفر حال ایش انت کہ سفر ءَ تو رئے، سفر ءِ حالاں وتی اندر ءَ سفر ءَ نبشتہ کنے تو مئے بلوچی ءَ سفر حال ءِ دئیگ یک رسمے مئے ہر کس کہ کئے آرا جست کناں تو حالاں دئے، تو سفر ءَ بوتگئے۔ ہمے ڈولا مارا یک رسمانی تہا ہستیں کہ ما چہ ہبرے واجہ گوشاں، ہما کہ ترا جست کن تو ہبراں بدے، چہ ہبرا دے، آ ہم ہست موجود انت تو ہر مردمانا۔ تو اے دو چیز ہیں ادا۔ یک چیز تئی ہمے گپ ءَ کمو کاٹ کنی، ہمے چیز کہ تو گوشگ ءَ ات کہ سفر حال ءَ من ترا ہمے جست کناں کہ یک جستے وش کہ دوم یک جکن، یک جستے ایش کہ بلوچی ءِ تہ سفرنامہ سک کم نبشتہ بوگ ءَ، ایشی وجہ چی؟ اور دومی پد ہمے تئی جست ءِ سرا کہ تئی اوں کتابے کہ تو نبشتہ کنگ ءَ سفرنامہ ءِ سرا، آرا تو چوشاں حال نامگ ءِ نام داتگ۔ آیا حال نامگ تو ہمے سفرنامہ ءِ نوکیں چیزے؟ سفر حال؟ نہ، نہ، سفر حال۔ سفر حال تو سفر حال دات۔ سفر حال تو ہمے سفرنامہ ءَ را گوشگ ءَ ئے؟ جی ہو۔ بچا کہ نامگ ءَ کہ من زانی کہ سفر ءَ تو وتی قصہ آں کن ئے نا، آئی ءِ مقصد ہمائی کہ تو وتی چنے قصہ آں کنگ ءَ ئے۔ تو اے سفر حال ءِ تہا کہ ما کہ گپ جنگ ءَ آیاں، تو آ سفر ءِ ما حالاں دئیگ ءَ اوں۔ تو ہر جاگہ کہ من لہتیں ملک ءَ شتگ اوں، ہنو کہ من وتی ہمے کار کہ دستا گپتا، یک دو کستریں نبشتہ بوتا، باز سنگت ءَ نبشتہ کرتا، چدا شتگاں، بلوچستان ءِ یک جاگہے ءَ شتگاں، ڈنی ملکے ءَ شتگاں، آیاں وتی نبشتہ کرتگاں، آ سفر باز، لیکن سک باز نہ آں۔ تو من یکے شروع کتگ کہ من باز ملک ءَ شتگ اتوں، تو باز ملک ءَ دگہ باز شہراں من شتگ اتوں، تو ہماہانا من سجہینانا من یک جاگہ کرتگ اتوں۔ تو آ کموکے گیشتر بوتگاں اور کموکے پراہ و شابیرتر بوتگاں۔ تو کموکے آئی ءَ منا وقت آئی ءَ مان آگ ءَ انت، بلے منی دل گوشی کہ ادا نبشتہ نوں دیما کیت، اولا نہ بوتا۔ نوں یک یک ءَ منی دلگوش ءَ کہ من انگو آنگو دور دیاں، نوں منی جندے دلگوش ہمے نیمگا آتا۔ تو ما گنداں کہ اے یکیں صنف ءِ تہا ادا کاینت۔ اور شروع ءَ ما کہ نوک نوک ما اسٹڈی شروع کرتگ ءَ، منی ذہن ءَ کوہنیں کتابانی چارگ و وانگ ءِ منا یک چنے شوقے است ات۔ ما ہما کہ شروع کو، اودا من بازیں ریفرنس دیستاں ہمے وان کتابانی تہا کہ آہاں کوہنیں ادے مئے رسم و رواجانی مطابق ءَ، قومی گپانی حساب ءَ یا راجی اڑ گڑ و جنجالانی حوالے ءَ، موسمانی یا درچانی یا انگریزانی زمانے ءَ کہ درش نبشتہ بوتگ اتاں مختلف آیانی تہا۔ تو اے منا شوق بو کہ ایشانی من ببلوگرافی کسانے من شروع کرت، من نبشتہ کرتاں کہ ہما ادبی چنا کہ نمونہ کہ آ گار ہمے ببلوگرافی ءَ را تو چے نام دئیگ ءَ ہمے بلوچی ءَ؟ من بدل نہ کرتگ ءَ، من نہ سوچتگ ءَ، من ہما ببلوگرافی چونکہ من نبشتہ کرتا آرا انگریزی ءَ، جی، جی۔ و اردو ءَ ہمائی ءَ چنا نہ زرتگ ءَ۔ تو منی آ زمانے ءَ اے ذہن ءَ نہ ات کہ من ایشی نامے پر بکناں۔ واقعی من نام ایشرا پر نہ کت، لیکن اے سفر حال و منی ذہن ءَ ہمے ات کہ منو ما، مئے واجہاں یکے عبداللہ جان زیاں آئی گوشتہ منی زندگانی نامہ۔ سفرنامہ را گوشتگ زندگانی نامہ۔ جی نا۔ زند حال را، ہو۔ ہاں، تو من گوشے زند حال، زند حالاں نہ تو گوشے، تو گوشے کہ زندگانی نامہ آ بلوچی ءِ تہا و تو ذرا گران ہے نہ دپا آئیگا و نبشتہ۔ تو من گوشت کہ اے مئے کرا حال وتی جاگہ کہ ہستے، من وتی زند ءِ حال انت۔ تو من زند حال آرا نبشتہ کنگا، من اے وتی زند حال آرا نبشتہ کنگا۔ اے یک نوکیں چنے کہ من پدا من ہسٹری ءِ نیمگا ہم کم و باز دلگوش کو۔ منی ذہن ءَ ات کہ بازیں چیزاں ہسٹری ءِ تہا بلوچ کون ہے، بلوچ کون ہے، بلوچ کئے، بلوچ ءِ کس پجہ نیاری۔ او ہر کس زانت، ہر کسا نبشتہ کتا، ہنگا نوں نبشتہ کنگا ہیں، لیکن اے یکے کہ چماں مچ کاں و گوشی کہ من بلوچ ءَ نزاناں، بلوچ کئے، ہر روچ جست کنے بلوچ کا مسئلہ کیا۔ تو اے قومی یک مسئلہ یے منی حساب ءَ، من وتی عقل و زانت ءِ حساب ءَ من یک کسانیں انٹروڈکشنے کہ آئی ءَ من ہمیش ات کہ ما وتی بلوچ ان سرچ آف آئیڈینٹیٹی آئی نام ما ایر کو کہ ما وت چرن و کائن و ہر کا ہمے گپا جن کہ ما کایاں، ما کایاں۔ تو ما یک کسانیں مختصر چنے نبشتہ کو، انٹروڈکشنے، چہ شروع ءَ ہما کہ زند شروع بوتا و آیاں وتی ہما قبائلی زندگی ءَ تا مروچی آتاں خانہ تا یک مئے یک حکمرانی یے، یک قسمے ءِ فارمیٹیو چنے کوہنیں زمانے ءِ طرز ءَ ہست ات، موجود ات و دنیا ءِ ہر کس انچو بوتا، ہمے حد ءَ بوتگاں۔ چد و رند پدا نوکیں دور ءَ ایر کپتگ انت و نوکیں قومے جوڑ بوتگاں۔ افغانستان ءَ تو بگندے آ تنیگی چما دیما نہ انت۔ دگہ باز ملک ہست انت چہ بلوچانی، لیکن قسمت نہ ات کہ ما جتا یک وتی آئیڈینٹیٹی داشت بکناں۔ تو آئی ءَ را ما کمے نوشتہ کرتا، یک شناخت۔ دومی، دو چار ما اردو ءَ ہم کوشش کرتا، وتی آ گپاں اگر پش نہ کپتگاں۔ تو جی، جی، اے یکے ایش کہ تئی آئی ءِ تاریخ ءَ چہ علاوہ ایش کتاب کہ تئی کرا است، یکے کہ شوٹنگ اسٹار اور داستان علم، اے ایشان تو اردو اور انگریزی ءَ نوشتہ کرتگاں۔ مطلب تو اے کتاباں اردو انگریزی ءَ نوشتہ کنگ ءِ ضرورت چی ءَ مارت؟ اصل ءَ چوش انت کہ اے کہ ما انگریزی ءَ نوشتہ کرتا شوٹنگ اسٹار ءَ را، اے منا خیال، ما ہما وتی بلوچانی، بلوچی نوشتہ کرتگیں افسانیانی ترجمہ ءَ اصل ءَ۔ اے شوٹنگ اسٹار ءَ ما افسانیانی انٹروڈکشن انگریزی ءَ کرتگ کہ منا یکے اکیڈمی آف لیٹرز کہ استیں پاکستان ءِ مزنیں ادارہ ءَ، ہمودا کہ من نند و نیاد کو وقتی ءَ، تو آیاں گو بلوچی ءَ ما افسانیانی ما تعارف نہ بوتا گوں، ما بلوچیانی افسانیانی تعارف نہ بوتا گوں ڈنی ملک ءِ مردماں۔ شما لہتیں مردم ایشانی ٹرانسلیشن ءَ بکنے تاکہ آیانی انٹروڈکشن ءَ۔ تو اے یک ضرورتے ما ہمے محسوس کو کہ ڈنی مردمان ءَ ما پیش بداراں کہ مارا ہم شارٹ سٹوری ہست تو آئی ءِ رنگ و دروشم چے انت۔ تو ہمے کسانیں لیول یا ما لہتیں یک جاگہ کرت و آیانی ترجمہ کرت و پدا چاپ کرتاں۔ و اے نوں مئے کہ استیں باز جاگہ ءَ یونیورسٹی ءَ وتی کورس ءِ کتابانی حساب ءَ ایشرا آ برتا وتی کرا۔ سلیبس ءَ۔ و دومی من، جی، سلیبس ءَ شتا۔ و دومی ما کہ استیں آ چی من نوشتہ کرتگ ءَ، آ و صرف ما بلوچ ءِ درد، بلوچ ءِ تکلیف، بلوچ ءِ نادوستی کہ آرا کس ءَ دوست نہ داشتگ، پشتا دور دیگ ءَ۔ ہمے ڈولیں لہتیں آرٹیکل کہ منی ذہن ءَ اتکا، تو ما ہما آرٹیکلاں یک جاگہ کرتا۔ جی۔ جی واجہ، چون ہما گپا اتاں بلوچی ردانک ءِ سرا اور آزمانک ءِ سرا اور گدارانی سرا، گڑا اے بابت اگاں ما چاراں ساری اے گپے ما جا کہ بلوچی ہمیش کہ سفر کہ بوتا، نثر ءِ یا کہ آزمانک و گدارانی، گڑا بازیں وہدے نوشتہ کنگ بوتا، بازیں وہدے تک کہ اوشت ءِ آماچ بوتا، یعنی کہ بازیں پیریڈ یا تک یہ پورا یک 10، 10 سالانی سر یک گیپ آتا۔ بلے ایشی ءَ چہ بعد اگاں ہنونیں وہد ءِ زمانگ ءِ تہا اگاں ما بچاراں گڑا منیر بادینی ءِ صدیں ناولانی کساس ءَ کہ بلوچی ردانک ءِ تہا یا لبزانک ءِ تہا آیگ، ایشرا تو چہ پیمیں چیزے گندے؟ آیا ایشرا تو یک جوانیں گامگیجے یا دیمروی گندے یا بلوچی ادب ءَ را شہ منیر بادینی کتاباں ساری اور رند چون تو کمپیئر کنے؟ تو بچار یک مردمے چہ دومی مردم ءَ عقل و فہم و ذہن و وانگ ءِ حساب ءَ جتا جتا انت۔ تو منیر وت یک ڈولیں مردے، انچیں زانتکاریں اور چنے کہ درست بلوچی چنے تہا کہ بلکہ بلوچی ءَ چے ما دگہ ادبانی ءَ پرے نزیک گورا ما نشکتہ کہ انکا آئی ءَ کتاب و اے چو تیزی ءَ اور یک پیریڈے ءَ نبشتہ کرتا، نان اسٹاپ کرتا۔ منی خیال ءَ اے یک خداداد یک قابلیتے کہ آرا رستا و آئی ءَ نبشتہ کرتا۔ دومی و ایش انت کہ ما آرا ایشرا پہ وتا یک مزنی زانن کہ آ ہم مئے چنے ادب ءِ تہا اے ایڈیشنے بوتا۔ اے نہ انت کہ چما دریں یا دگہ جتائیں، یا مئے ادب ءِ تہا یک ایڈیشنے بوتا۔ بلکنگا آئی وتی ڈولیں، وتی رنگ ءِ مردمانا گیشتر تقویت داتا اور ہمیشانا ہمے طرز و آئی وان نبشتہ کنگ ءِ مخلوق ءِ واسطہ یک راہے پچ کنگا اور کنگا آ باز مارا رستگاں، شریں نوکیں راہے رستا اور شریں گپے بوتا۔ لیکن آ وتی رفتار ءَ مئے ادب ءِ چن رفتار ہما انت کہ من ترا گوشتگ کہ کم کم ہر رئیگا انت، بلے نوں یکیں گپ ایش کہ اوشت نے، نہ اوشتاتا و رئیگا انت۔ کم کم انت، لیکن دیما روگا انت۔ نوں یک ایڈیشنے آئی تہا اے بو کہ نوں ما آ ہم مئے واسطہ قسمتے کہ مارا وانگ ءِ قسمت نہ بو، مئے زبان ہمائیں کہ تننگی ما وانینگی زبانے نئے، کس ایشرا ایشی تہا نہ وانی و نہ وانینگی بی۔ اے بدقسمتی اے، بایدیں ببوتیں۔ بلے آرا کہ تو کہ یلہ بدئے، نوں برزے حد ءَ تک، ادارہانی تہا یونیورسٹی ءِ لیول ءَ تک مارا آیاں ہما درجہ ءَ داشتہ کہ آدگہ زبانانی ہستاں، اور ہمے ڈولا یونیورسٹی اور کالجانی تہا ہم ہمے ڈولا آیاں ایشی ءِ انٹروڈکشن کرتا، یعنی تعارف بوتا۔ تو منی دل گوشی ایشی ءَ مزن کرتا ایشرا۔ اور یک دورے بوتا کہ مئے تہا جنین ءِ نبشتہ کنگ و وانگ ءِ باز کم رجحان بوتا۔ اور نوں من گندگا اوں کہ مئے باز جنین و اش کہ من وت منی کرا کاینت کہ وتی امتحانانی دئیگ ءِ حوالے ءَ و ماہانی حوالے ءَ سرپد بیں۔ نوں بے حسابیں مردم کہ استیں بلوچی ءِ وانگ ءِ واسطہ درخواست دئینت و داخلہ گرگ ءِ یونیورسٹیان و ادارہانی تہا کاینت، آ سک باز انت۔ ہر سال ءَ گنت و یک جاگہ بکنے تنیگہ باز سال ءَ ایشاں امتحان داتا اور پاس کرتا اور بازیں پوسٹش رستگاں، یعنی ترا کار کنگا انت۔ تو دیما رہگا انت۔ منیر صاحب ءِ کہ استیں نوشتہ اور آئی ءِ کار یک نوکیں فینومینا، یک نوکیں یک رنگے۔ تو اے یک مردمے ءَ دو ءَ را رسی، ہر کس ءَ را نہ رسی، اے قابلیت آئی ءِ گیں۔ بلے اے پما یک خزانہ ءِ اور مئے ادب ءِ تہا یک مزنیں ایشی ءَ آرتہ ایشی ءَ۔ جی۔ اور دلگوشے ہم آرتگی، بلکہ مئے ورنا و دگہ دلگوش کنگا ایں کہ ما ایشرا بچارن کہ چہ ڈولیں پما شریں۔ آئی ءَ باز ادب ءِ ہرچی کہ افسانے ءِ حساب آیاں، آئی چونکہ فلسفہ ہم ونتا، تو آئی باز علمی ڈول ءَ ایشانی سرا نوشتہ کرتا۔ جی ہاں۔ دگرانی و عام وانگ ءَ ایشی علمی ڈول ءَ کرتا۔ و منی خیال ءَ باز شریں کنٹریبیوشن ءِ، شریں ایڈیشن ءِ بلوچی ءِ تہا۔ آئی ءِ مئے یکیں شری چیز مئے ہمیش انت کہ آرا من گندگا ایں کہ اے علم ءِ باوجود آئی بلوچی ءَ را وتی واسطہ زرتا اور بلوچی ءَ را وتی واسطہ نبشتہ ءُ وانگ ءِ و پیش دارگ ءِ۔ آئی ءَ دگہ ڈول ءَ نہ عیب کرتا، نہ تکلیف محسوس کرتا، نہ دے نہ چارتا کہ من نہ ونتا، نہ زانی۔ آئی ہرچی کہ زانتا، ہرچی کہ آئی دل ءَ آتکا، آئی ءَ نبشتہ کرتا اور منی خیال ءَ ہمے یکیں گپ انت کہ پہ ما انت کہ ما ہرچی کہ مئے دل ءَ ہر ڈول ءَ کہ ما بکناں۔ نوں بل کہ دیم ءِ مردم آئی بارہ ءَ چی گوشاں۔ ہاں، آ دیم ءِ مردم اشرا بادینی صاحب ءِ چون ناولانی سرا اشانی گپ کنگ بلائیں سرحالی لوٹی، واقعی جوانیں دیمروی بوتہ، بازیں چیزے بوتہ کہ آئی بلوچی لبزانک ءَ داتگ۔ دگہ یک جستے من ترا کناں کہ آئی جست باید ما ہر کس ءَ را بکناں کہ آ نبشتہ، ہما کہ بلوچی نبشتہ کناں، یک مستریں جیڑہ است زبان ءِ جند ءِ کہ آ جنجالے کہ آ نبشتہ کنوکانی واسطہ یک بلائیں جیڑہ ئے۔ ایشی گیشینگ و گیش و گیوار کنگ ءِ ہاترا تو بحیثیت دانشور چے صلاح دات کنے؟ منی تئی گپ ءِ تو بازیں گرانیں گپے کہ ایشرا سوالے مزنیں اور ایشی جواب نیست، منی کرا نے، بلے باز ءَ گندے۔ گپ اش انت کہ مئے بنیادی گپ ءَ من ترا ایشی ءَ گوشیں کہ مئے بلوچی زبان ءِ وانینگ ءِ جند کہ نہ بوتا، تنینگا ما نہ وانگا آیاں۔ تو ہر کسی دل ءَ ہر چیز کہ، ہر کسی کہ وتی ہما کر و گورا وتی علاقے زبان ءِ وتی لہجہ ءِ گیں یا وتی ہما ذخیرہ الفاظانی ایں، ہما حساب ءَ آئی ءِ نبشتہ ءِ کچ و قیاس انت۔ دومیانی ءَ آ سرپد نہ ایں، نہ ونتگے، نہ وانگا ایں، آ پمیشا سرپد نہ ایں، پمیشا آئی ءَ دومی نیمگ ءِ چیزاں گوں زیادہ آئی ءِ تہا دولت مزنیں، آئی ءِ تہا دوئینانی اگر یک جاگہ، سئینانی یک جاگہ بیت، مزن بیت۔ بلے ایشی ءَ پمے ہما وخت بیت کہ ترا یک کتابے بہ بیت، ترا یک وانگ ءِ طریقے بہ بیت، یا وانینوکے ترا بہ بیت، و ہما طرز ءَ یکین ءَ وانینگ ءَ بہ باں، گڑا زبان یک بی، آئی ءِ لہجہ یک باں، و آ اسٹینڈرڈ نیمگ ءَ رو، دنیا ءِ ہر ملکانی آنا یک اسٹینڈرڈے ہا، آ اسٹینڈرڈ زبان گوشگ بی، اور چاہے اے دیم و آ دیم ءَ ہرچی ہستاں، آ کسانیں لیول ءَ پشت کپن، لیکن یک اسٹینڈرڈ لیولے ءَ دیم ءَ آرگ بی، اور آرا ہما کارن کہ یکے واجہ ءِ حکم ءِ واجہ بہ بی، حاکمی ءِ آئرا چنے بہ بی، اور آ کسیں اشرا پہ وتی زند ءِ دگہ پہلوانی واسطہ استعمال کنگ ءَ تیار بہ بی۔ تو پمیشا آئے دیما بیاری۔ اے منی خیال ءَ مئے بدقسمتی ایں کہ ما واناں، ما نوشتہ کناں، ما نہ ونتا۔ ما درا بلوچی نہ ونتا، ما بلوچی نہ زانتا، تنیگی نہ زاناں، بلے ما نوشتہ کناں۔ اے مئے وتی جہد ایں اور مئے وتی شوق ایں۔ اگر آ زبانانی ءَ چو کہ ما عربی ءَ تو چا کہ ما وانن، ہر کسا ونتا، فارسی ءَ را ونتگاں، اردو کسے مخلوق بزاگانا وانینی تاکہ برزے لیول ءَ کار انت، پی ایچ ڈی ءَ برنت اردو ءَ گا۔ تو مئے گنا و ہما الف و بے نہ وانینگ نہ بوتا۔ و بلے نوں من چارگا اوں کہ من ہما وقتا کہ من کراچی ءَ اتاں، ما ادا اودا پدا ما ڈنی مردم کہ راتگ اتاں، ما یک شوقے بو کہ من ہمے یا قاعدہ ءَ کہ نبشتہ کناں یا اولی کتاب، دومی کتاب، ما ایشان بازینے جمع کو، منی کرا ہستاں۔ تو ما حیران بوتوں کہ ہر کس کوشش کن کہ ما قاعدہ نبشتہ بکنیں۔ آ نبشتہ کن، بگٹی ءَ نبشتہ کرتا، یکے مکرانی ءَ نبشتہ کرتا، یکے انگریزی ءَ نبشتہ کرتا۔ اے بزاں مئے غریبی ءَ چنارا آیانی ما بزگی بوتا کہ ما بزگش بوتا کہ ایشانا ہچی نے، پہ ما قاعدہ ہر کسا کوشش کرتا، نبشتہ کرتا۔ بلوچاں وتی ءَ کوشش کرتا کہ ما ایشانا قاعدہ بہ دیں کہ بلکہ اے وانگ بہ۔ اے نوں ظلم ءَ مئے سرا کہ ما تنیگی مارا یک اسٹینڈرڈ لینگویج ءِ وانینگ ءِ طریقہ ءُ لفظانی ءُ الفاظانی نیست انت۔ ءُ انچو ما پہ سٹی کنگا ایں تو یونیورسٹی ءَ ما ایشانی مہربانی انت کہ مارا داتگش حکومتاں، بلے ایشاں مارا پرائمری ءَ گوشاں کہ تعلیم ءِ ذریعہ بہ بی چک زاگانی، آ نہ داتگش۔ مارا ایشش نہ داتا، لیکن پرائمری ءَ ایشاں لہتیں کتاب دیم داتا، لہتیں استاد دیم داتا کہ ایشاں بوانینے۔ آ نہ اے نہ گوشتگاں کہ ایشانا چہ کہتا وانینے، کیش بوانینے، تنگی انچو ایر انت۔ کتاب درائیں چن پر انت، چہ انبار پر انت چہ کتاباں۔ بلے وانینگ ءِ طریقہ، وانینگ ءِ کہ چو زاگانا تو اسکولاں درائیں اسکول ہر جاگہ راہ چیر چیرا وانگایاں، کٹکے تا وانگایاں، میدانی نشتگاں وانگایاں، جوہانی سرا نشتہ وانگایاں۔ اگر ہمیش بلوچی ءَ وانگ بوتیں، ہمے کہ کسانیں لیول ءَ مارا داتا اردو ءَ یا فارسی ءَ کمو باز ہستاں، عربی ءَ۔ مارا منی خیال ءَ ما دولتے مزنیں بوت، بلے اے وانگ مئے نصیب ءَ نہ انت۔ پمیشا مئے زبان۔ شے جوان واجہ، من تئی باز وہد نہ گراں، ترا یک جستے کناں کہ تئی انو یک نوکیں آزمانکانی کتابے آتک کسانے کہ تاموریں زند، من لہتے روچ انت آتک، من نہ ونت ایشرا۔ دگہ یک جستے ہمیش کہ تئی کتاب، مطلب تو سک کم نبشتہ کنگا ئے، مطلب دیر دیر ءَ چہ بعد تئی کتاب یا کہ ہم نبشتانک یا کہ آزمانک آیگا یاں۔ اور یک دومی تاموریں زند کہ ہنو اہتا، ایش مطلب اے ہم تئی نوکیں نبشتہ کرتگیں کتابے یا ما کوہنیں بوتا، ایشرا ہنو چاپ کنگ بوتا؟ جی، اے نوکیں نے، اے کہتے ہیں، ایشرا انو کہ ما ہمے سال ءِ گپاں کہ ما وتی کتابانا، چیزانا وتی فائلانا ادا اودا چارگا اتوں تو من چارت کہ یک دو افسانہ منی وقتے وقتے ءَ نبشتہ کرتا ایراں۔ تو ما ہمیشانا نظاراں کرت تو چیزے ہمے نیاما پدا نبشتہ کو، کسانیں افسانہ، باز کسانیں افسانہ۔ او ما ایشانا یک جاگہ کو، من گو بجائے ایشان کہ ایر پکنی، ایشرا من در کنی۔ اے نوکیں نہ، درا نوکیں نہ، ایشی نام ہے تاموریں بانگواہ۔ تاموریں بانگواہ ہیں، ایشی تہا من وتی کوششا یک دو طرز دگہ افسانہ مان کرتگ گوں۔ تو من ایشرا کلیں پہ ما افسانہ نبشتہ کنوکان و مئے ہما کواساں، زبان زانتاں کہ آ پچار انتش کہ باریں اے کجام لیول ءَ آیاں، بلے منی جند ءِ دل گوشی کہ اے یک منی حساب ءَ شریں نہ، اے کسانیں نہ، بلے من شریں در گچین ءَ من کرتگ۔ دیما نوں خدا بزان پرچا من چو سستوں، چیا سستوں، گوں من نبی منی کچ شاید ہمیش انت، لیکن ما شاباش وترا وت دئیں کہ ما تنیگی و لچتگ و گون اوں، و چما گناہ کہ ما شروع کرتا، ہما روچ ءَ تا تنیگی من گون اوں، منی نام ہست انت کہ ما ہست اوں، زندگ اوں، تنیگا منی سال ءِ تہا یکے دو ضرور در کئیت۔ ہست بات ئے واجہ، زندگ بات ئے، ہست بات ئے، شمئے جہد ستا کرداں، الما ظاہر انت شمئے ہمے نبشتہ کرتگینانی برورد کہ ما اے دگہ پشت ءِ ورنا یا کہ آؤکیں مبادہ شمئے رندگیری کناں نا۔ مرچی منتوار یک برے پدا کہ تو آہتے مئے دیوان ءَ، مرچی مارا شرف دات اور مئے گوشداروک و اشکنوکاناں گدار ءِ سرا، آزمانکانی سرا سرپدی داتاں۔ شرمنداں شما گوش دارگا اتت مروچیگیں مئے تران مراگش ءِ مہمان واجہ ڈاکٹر نعمت اللہ گچکی کہ آئی ادب ءِ ردانک ءِ سرا، نثرانی سرا بازیں ہبر کرت و مارا سرپدی داتاں کہ بلوچی ءِ تہا واجہ ءَ نوکیں کتاب کہ نبشتہ کرتہ کہ تاموریں بانگواہ، آ منی خیال ءَ انوش چاپ بوتہ، چیزے روچ انت آہتہ، بلے واجہ ءِ سفر اور جہد برجاہ آں۔ مئے دعا انت کہ مئے نبشتہ کار، مئے کواس، مئے اسکالر زندگ و ہست باتاں۔ تران مراگش ءِ وہد و پاس ہمدا آسر بئیگا انت، تانکہ دیمیں مراگش ءَ زندگی شمئے وش بات۔